وش اتکے گلی چاروکاں بریک ءَ رند، بریکاں چہ ساریا کہ انچو ما وتی سرحالا گپا اتیں کہ قرآن شریف ءِ اصول و فرائض چی ایں، حقائق چی ایں، حق چی ایں، چون قرآن شریف وانگ لوٹی۔ گلی چاروکاں اگر ما بچاریں، قرآن شریف یک کتابے نہ ایں، اے اللہ ءِ کلام ایں۔ اللہ ءِ کلام مطلب اللہ ءِ الفاظ ہاں، اللہ ءِ الفاظ مطلب اللہ ءِ احکام ہاں، احکام ہاں، آیانی توکا لہتے واقعات ہاں کہ اللہ پاک مارا را اے گوشگیں کہ مطلب انچو مکنت، انچو فلاں فلاں مردم، یک مثال طور پہ اللہ مارا دیگے، اللہ پاک ءَ رحمت وتی بیان کتا وتی، اگر منافقی، اگر مشرکی، اگر کافری، آئی سرا وتی یک گوشن کہ اللہ پاک جو استی یک الگ ترسے بھی وتی خوف بیان کتگی، وتی رحم بیان کتگی، اور اللہ پاک ءَ اے ہم گوشتا کہ سجن چہ مستری دوست رب العالمین ایں۔ تو ما قرآن شریف ءِ بابت ءَ گپ ءَ اتیں، ما تلاوت ءِ بابت ءَ گپ ءَ اتیں، گڑا ما واجہ ءِ کرا یک جستی کناں کہ واجہ اکثر ما قرآن شریف ءِ تلاوت کنیں، لہتے کس ماشاءاللہ یک توارے ما تلاوت کناں، لہتے کس اسپیڈ ءَ ما یکدم اسپیڈ ءَ رواں تلاوت کنیں، من بھی گوش داشتا، خاص کر مئے لوگ ءِ جنین آدماں۔ اور لہتے کس انچو تلاوت کناں کہ آیانی زبان، آیانی دپ سرگ ءَ ایں، بلے آواز توار نہ آیگی، انچو کہ ما اشکتا کہ انچو آواز بھی کہ تی گوش، مطلب تو وت گوش بدارے وتی الفاظاں۔ تو اشی بابت ءَ چیزے بگو۔ اچھا، یک کہ قرآن پاک ءِ تلاوت ایں، یعنی زبان ءِ گوما، یک کہ ایشیں دل ءِ گوما، اے دو الگیں چیزاں۔ تو زبان ءِ گوما اے گوں مقام ءَ تعلق داری کہ کجام مقام ءَ من چینچو برزیں آواز ءَ قرآن پاک ءِ تلاوت بکناں۔ مثلاً، پرچہ بازیں چیز ہا کہ من مدام مسائلان توکا ہمے گپا جناں کہ مینٹیننس، اے چیز ضروری ایں، مردم بزاں چی چیز کجا کنگی ایں، ہمے یکیں چیز ادا ثواب ایں، دگہ جاگہ ثواب نبی، اے ممکن ایں۔ مثلاً مئے استاداں باز برا اودا مارا گوشتہ کہ حاجی ہمودا کہ حجا کائیں، گوشی حاجیانی توکا بچار یک غلطی اے، شیطان اشاں چتو رداں، بیت اللہ ءِ طواف ءَ کنگایاں، بیت اللہ ءِ طواف ءَ کنگا، حجر اسود ءِ بوسہ دیگ سنتے۔ چی؟ سنتے، فرض نہ۔ اے سنت ءِ خاطرا یک حرامیں عملے کناں، مسلمان ءَ ایذا دیاں، مسلمان ءَ ایذا دیگ حرام ایں۔ تو سنتے ادا کنگ ءِ واسطہ یک حرامی ءِ ارتکاب کنے، مطلب اشیں غلطیں سودا اے نا۔ بالکل۔ یعنی 5 روپیہ حاصل کنگ ءِ واسطہ لکھ روپیہ تو انویسٹمنٹ کنگا ئے۔ مطلب اشیں تو غلطیں سودا جا۔ تو اے ہنچیں موقع کائیں، مثلاً من وتی لوگ ءِ توکا تہجد ءِ ٹیم با پاد اتکاں، تہجد ءِ ٹیم با اے دگہ مردم درو واباں۔ من زور قرآن پاک ءِ تلاوت ءَ تیز تیز ءَ کناں، حالانکہ منی عمل شرے نی، منی طریقہ درست شر ایں، بلے من قرآن ءَ تیز وانگ ءَ آں، اے تیز وانگ ءِ سبب ءَ منی کش ءَ وپتگیں مردمے بلی توری مریض نہ ایں، پرچہ من نفلی عبادتے کنگ ءَ آں۔ منی نفلی عبادت ہما وہد ءَ کہ دگہ مسلمانی ءَ ایذا داں، آ نفلی عبادتے نبی۔ نفلی عبادت تو اے قرآن پاک ءِ تلاوت ءِ ما گپ ءَ اتیں، تو یکی دل ءِ تلاوت ایں۔ دل ءِ تلاوت ءِ واسطہ طہارت ضروری نہ ایں، پاکی ضروری نہ ایں۔ من راہ ءَ روگ ءَ آں، من وانان آں، دل ءِ توکا وانگ ءَ آں، طہارت نہ لوٹی، وضو اگر نیست ہم منا پرواہ نہ ایں۔ دگہ یکے ہمشیں ما زبانی وانگ ءَ آں۔ زبانی چونائی عموماً یکے زبانی وانگ ءِ مطلب اشیں من قرآن دستا نہ ایں، بلے من زبان ءَ سرینگ ءَ آں، وانگ ءَ آں۔ من ہما صورت کہ یاد آں، شی واسطہ ہم طہارت لازمی نہ ایں۔ من پاک نہ آں، وضو ءِ حالت ءَ نہ آں، بلے قرآن پاک ءَ من زبان ءِ گوما وانگ ءَ آں۔ دگہ یکے اشیں نماز ءِ توکا من نماز ءَ واناں، ایشی ءَ اللہ تبارک و تعالی قرآن توکا وت گوشی، ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا۔ نہ تئی آواز چو مزن بہ بی، نہ سک کسان، درمیانی راہ بہ بی۔ تو من وہدے کہ عام حالت ءِ توکا تلاوت کناں، منی آواز چی بہ بی؟ عام حالت توکا اصل مقصد چی ایں؟ خشوع ایں، خضوع ایں۔ ہر انسان نفسیات الگ ایں، ہر انسان طریقہ دگرے۔ تو کجام انسان، ہر کجام انسان زان کہ منی واسطہ کجام طریقہ مناسب تریں کہ آ منا گیشتر متوجہ کن قرآن نیمگا، اللہ نیمگا، آئی معانیانی نیمگا، کجام طریقہ منا گیشتر متوجہ کن، آئی واسطہ بہترین طریقہ ہما ایں۔ ادا ہما قیود یاد کنگی ایں کہ اگر تئی ہما طریقہ کہ ترا دوست بی اور ترا گیشتر کہ بلے دگری ءِ واسطہ نقصان ایں، دگری ڈسٹرب کنگا ایں، تو اے ٹیم با سنت ءِ یلہ دیگ ثواب تریں چہ سنت ءِ کنگا۔ یعنی آ سنت کہ دگہ مسلمان یا ایذا بدن، آئی یلہ دیگ ءِ ثواب گیشتریں چہ آئی کنگ ءَ چہ۔ چونکہ مئے نبی فرمائے کہ مسلمان ہمائیں کہ آئی دست و زبان دومی مسلمان چہ محفوظ بہ بنت۔ جی ہاں۔ مقصد ہمیش کہ ایذا رسانی مہ بیت۔ ایذا رسانی۔ پرچہ سنت ءِ تعریف چی ایں؟ آئی کنوکا ثواب رسی، نہ کنوکا گناہ نہ رسی۔ بلے حرام ءِ تعریف چی ایں؟ حرام ایشیں کہ آئی نہ کنوکا ثواب رسی اور آئی کنوکا گناہ رسی۔ تو اے حرام ایں نا، دگہ مسلمان ڈسٹرب کنگ، تکلیف دیگ حرام ایں عمل۔ واجہ ادا ایک دگہ چیزیں کہ جنینانی جو تلاوت ایں، آئی چی وڑے؟ آئی بھی آواز، آئی بھی ہمیں وڑیں کہ اگر پست آواز بھی وانی مسئلہ نہیں، اگر با آواز بلند بھی وانی مسئلہ نہیں۔ اچھا، جنین آدم وتی لوگ ءِ توکا عموماً تلاوت کن اور عام طور ءَ قرآن پاک ءَ کہ تلاوت کن، بہتر ہمشے انچو کہ من گوشت سکیں تیزیں آواز ءَ و عموماً کس نہ کن۔ صحیح۔ زیادہ زیادہ ہمیں وڑیں مثلاً یکے وانی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، لہتے ہمے وڑا وانی، لہتے انچو وانی کہ بس وت اشکاں، لہتے اشکا زبان ءَ سرینگا ایں۔ بلے بایدیں زبان ءَ کہ سرینگا ایں، انچکیں آوازے بایدیں بہتر ہمشے کہ وت اش بکاں۔ ٹھیک۔ آئی ادائیگی، قرآن شریف ادائیگی بھی المی۔ اچھا، نی ما رویں نعت کپا۔ جی بالکل، واجہ ندیم نیمگا رویں، واجہ ندیم ءَ گوشیں کہ واجہ مارا تو چیش کنیں۔ جی ندیم بھائی، ابھی کیا سنا رہے ہیں؟ ابھی نعت شریف پڑھنا ہے۔ جی، عطا کریں۔ اس سے پہلے بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ مصطفیٰ، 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 مصطفیٰ۔ تھا میں ایک دن خیالوں میں کھویا ہوا، رب سے میں نے تصور میں کی التجا، کون ہے تجھ کو پیارا اے میرے خدا؟ مجھ سے میرے خدا نے کہا مصطفیٰ۔ پوچھا آدم سے میں نے اے او صفی، آپ سے بڑھ کے جگ میں کوئی بھی نہیں۔ بولے مجھ سے بھی اونچا ہے وہ مہ جبیں، جس کا نام سرِ عرش میں نے پڑھا۔ واہ، سبحان اللہ۔ مصطفیٰ، مصطفیٰ، مصطفیٰ۔ پوچھا یوسف سے میں نے او پیارے نبی، آپ سے بڑھ کے جگ میں کوئی بھی نہیں۔ بولے مجھ سے بھی ہے اس جہاں میں حسیں، جس نے دیکھا اسی پہ ہی خط کٹ گیا۔ مصطفیٰ، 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 صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی، گل چاروکاں، چونکہ ما گپا اتیں وتی سرحال ءِ بابت ءَ، ما گیش انچ گیش انچیں سوال جست کنگی تاکہ آ مارا بھی با علم بکنا، شمارا ہم بکنا، پرچا کہ ظاہری ابری سوال جست کنوک ءِ توکا زیادہ علم نہ بی، منی توکا نیستی، خیر من واجہ نزاناں۔ من ہمے وڑا سوال جست کناں کہ منی توکا اے یک مراگشے اور یک ذریعہ ایں، مطلب ادا نندگ اور اسلامی سوال جست کنگ اور آئی بابت باشعور وتارا کنگ، بلکیں اللہ پاک اشیا بھی وتی بارگاہ قبول فرمائنی۔ جی سر، من یک گپے گوش کہتا، یکے تو صوبے سرا جو من قرآن شریف تلاوت موبائل ءِ تہا یا اسپیکرن تہا ما وتی لوگا صوبے سرا قرآن شریف تلاوت ما چالو کنی، بلے ایشی انچی ابید ما قرآن شریف تلاوت بیگی، بلے ما وتی کاراں گوں ہمگرنچی، ما گوش بھی دار، کدی کدی انچو بھی نہ کہ انسان یک چیزا اگر غور و فکر کا دومی چیزاں چی مردم دماغ اٹی۔ ما گوش دارگا ہم نہیں۔ تو منا را کدی کدی عجیب لگی کہ قرآن شریف آواز توار پیدا کی، بلے منی دماغ آ کپا نہ رو گئی۔ تو اے صحیح ہے نا؟ اور ایشی چی ابید اے کہ موبائل توکا قرآن شریف وانگ، بازے کس قرآن شریف مرچی باندا موبائل توکا وانا۔ ہاں۔ تو یعنی چی آئی پیڈ جی۔ قرآن پاک ءَ موبائل ءِ توکا وانگ ءَ ہچ حرج نہیں کہ یک چیزے آلہ ترا گون ہے، انچو کہ ما شما اوراقاں کتاب ءِ جند چی ہے، لہتے اوراقاں، صفحاتاں اور سیاہی ءَ گوں ما نبشتہ کنگ بوتگاں۔ ہما چیزا کہ تو نبشتہ کنگ لوٹے، ہمائی تئی دیما آورتا۔ تو ای کارا مرچی آ کنگا ایں، آ موبائل کنگا ایں، یک شریں طریقے یا کنگا انت، بہترین طریقے یا کنگا انت۔ اور آئی توکا مسئلہ مسائل ہم کمترن، چونکہ قرآن مثلاً مزنیں مصحفے، انچو تاکاں، 400، 500 تاکاں مزنیں، تو کیسگا کت نہ کنے، ہمبراہ کت نہ کنے، اے تئی واسطہ یک سہولتے، تو بسیا روگا ہے، سفریا روگا ہے، تو اشی توکا وانگا چہ موبائل ذریعہ ہچ وڑیں حرجے نیستیں۔ واجہ یک دگہ چیزے ما ایڈ کناں کہ قرآن، چونکہ قرآن آداب کو اے بھی ہستے نا کہ باوضو بہ بی اور آئی دست پر بکا۔ تو اگر موبائل توکا ایپس توکا یا کوئی منی موبائل توکا سیو ہے قرآن، تو آئی بھی ہمیں شروط و شرائط۔ بچہ اشیا ظاہریں یک چیزے ہر وہدا چیز کہ بدل بو، اودا ظاہریں مسئلہ سرا اختلافات ہم کایاں۔ تو اشی سرا اختلافات ہے، پرچہ لہتے علماء اشی قیاس کا ہما قرآن سرا کہ چیزے تئی دستا ایں، تو ہمے چیز دستا کتا، ہنو تو قرآن تاک پچ کتا، مطلب اشی قرآن حکما ایں۔ دومی علماء گوشے ان اے قرآن نہیں، اے بلکہ ایشی مثال ہما آدینک ئیگیں کہ تو آدینک ءِ دیما قرآن پاک چو پچ کتہ، ادا چو پیش دارگا ایں، بلے آ آدینک ءَ انو تو دست بجنے، آیا ترا دزماز گرگ ضروری ایں؟ ضروری نہ ایں۔ اناں تئی واسطہ آ، پرچہ ادا یک مردمے قرآن پاک چو داشتہ، اودا آدینک ءِ توکا اشی عکس پیداگیں، آیا من آدینک ءَ کہ دست جناں منا دزنماز بہ بی؟ آ گوشے اناں، پرچا کہ آ مصحف نہ ایں۔ اصل دست جنگ ءِ جند کہ قرآن مردم باوضو بہ بی، آ مصحف ءِ واسطہ ایں، مصحف ءِ جندے۔ اور حتیٰ کہ لہتے علماء گوشی ہما مردم کہ آیا دزنماز نے اور آ قرآن ءَ دل ءِ توکا وانت نہ کن، آ اگر وتی چادرے یا دگہ ہنچیں چیزے بزوری قرآن پاک ءَ پچ بکن، پرواہ نے۔ تو بہتر و صحیح ہمشیں کہ قرآن پاک آئی سرا قیاس، یعنی موبائل مصحف سرا قیاس نبی۔ تو ایشی ءَ گنجائش ہا کہ یک مردمے گونے۔ کہ تو وانگ نیت کنے قرآن شریف، انچو کہ ما وانگ نیت کنے رمضان ماہ خاص کر، تو ہما وہدا بھی مطلب دست نماز گرگ ضروری ہے یا نہ؟ عموماً ضروری نہیں، عموماً ضروری نہیں۔ مصحف جند تئی دستا بو، گڑا ایشی سرا اختلاف ہا، ایشی سرا بہتر ہمشی کہ ترا دز نماز بہ بی۔ بلے اگر ہنچیں مردمیا کہ آئی دز نماز نیست تو آئی دستا کو آ کشگی نہیں، بلے بہتر و شرتر ہمشی کہ مصحف، پرچہ کہ اے آیت کہ چی استدلال گرگ بی کہ لا یمسہ الا المطہرون، آئی بغیر پاک بازاں اے دگہ دست نہ جناں۔ اے آیت اصلا فرشتیانی بابت ایں، اصلا ایشانی بارہ نہ ایں۔ اے آیت آ سیاق ءَ کہ بیان کنگ بوتا، اودا فرشتیانی ذکر بوگا ایں اور لوح محفوظ ءِ تہ قرآن ءِ ذکر بوگا ایں کہ اللہ گوشی، لا یمسہ الا المطہرون، آئی ءَ بغیر پاکینا دگہ کس دست نہ جن۔ البتہ دگہ روایت حدیث توکا ہستیں، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، لا یمس القرآن الا طاہر۔ قرآن ءَ دست مجن بغیر پاکین ءَ، ایشی سرا ہم کلام ہستیں۔ بلے اہل علمانی و درستانی گچینی چیز کہ آئی گچین کناں، آ گوشاں بہتر و شرتر ہمشیں کہ مردمارا دز نماز بہ بیت۔ قرآن پاک ءِ دست جنگ ٹیم با، عمومی تلاوت ٹیم با، چونکہ منا لہتے سورت یاد یا من وت حافظیاں، من راہ روگا، من گوشاں وتی قرآن ءَ تکرار کناں، من وانانا، پرواہ نے، منا دز نماز نے۔ تو ہچ وڑیں مسئلہ نہ، اشکال نہ داری۔ اچھا، ادا دومی سوال بھی کو۔ جی، جی، بگشے کنٹینیو کریں۔ ما پتہ دومی سوال ہمیشی کہ من ونی ما دوئیں ڈسکس کنگا اتیں کہ مرچی باندا کہ موبائل تہا یا اسپیکر تہا قرآن شریف تلاوت بیگی، بلے ما دگہ کاراں گوں ہمگرنچی ہما ابریں، ما گپ و تران کنگی، ما جنین خاص کر ما لوگ توکا گپ و تران بیگ کنگی، ادا موبائل، مطلب قرآن شریف جو تلاوت یا بیگی، ما وتی دنیاوی مسئلہ توکا ہمگرنچی۔ تو اے شریں یا انا، آ ٹیما موبائل بند، قرآن شریف توار بند کنگ لوٹی چی؟ چہ قرآن پاک ءِ وتی لہتے آداب ہستاں۔ اللہ تعالی وتی قرآن پاک ءِ تہا دو آیت ہمے چیزانی بارہ ءَ، بازیں آیتاں بلے دو کہ ما وانان اش۔ اللہ فرمانی، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ، وہدے کہ قرآن تلاوت کنگ بو، وانگ بو، فَاسْتَمِعُوا لَهُ، فاستمعوا له معنی شری ءَ دلگوش کن ات و گوش دارے، وانصتوا اور خاموش بہ بے تاکہ لعلکم ترحمون شمئے سرا رحم کنگ بہ بی۔ تو دگہ آیت توکا اللہ تبارک و تعالی کافرانی ذکر ءَ کن، کافرانی کی ذکر ءَ کن، گوشی وقال الذین کفروا، گوشت ہما مردماں کہ آیاں قرآن نہ منتگا، لا تسمعوا لهذا القرآن، اے قرآن ءَ گوش مدارے، والغوا فیہ، وہدے کہ تلاوت کنگ بی، کوکار کنے، شور کنے۔ تو اے علامت، اے صفت کافری صفتے۔ البتہ آئی دگہ نیتیا کن اور مسلمانی دگہ نیتیا کن۔ پمشا اے نیتا مردم آ حکما اشی سرا جت نہ کن کہ تو اے وڑ کنے، کافراں انچو کتا، پمشکا تو ہم کافر بے، نہ، چونہ ایں، بلے غلطیں عملے۔ قرآن پاک آداب خلاف ایں۔ ما مثلاً ہنو ما گاڑی توکا سواریں روگائیں، پنچ و شش سنگتیں، ما ہبر ہم کنگائیں اور ما چالو کتا قرآن پاک۔ اے وشیں چیزے نہ ایں۔ البتہ چو بوت کن کہ ما قرآن پاک چالو کتا گوشدارگ واسطہ، درمیانا ضرورتاً ما گپے جناں۔ واجہ اے بالکل تو گپ جا کہ ضرورتاً ما گپ جت کنے، بلے ادا فی الحال مارا یک ضرورت، یک گونڈیں بریک اے۔ بریک ءَ چہ واتر کنے کائیں، اے اہمیں موضوع ءَ پدا ما انشاءاللہ مزید پدر کنیں وتی چاروکانی نیمگا۔ گلیں چاروکاں، قرآن ءِ درگت ءَ گپ بیگے، قرآن ءِ آداب ءِ بارے ءَ گپ بیگے، ادا رو یک کسانیں اوشتی نیمگا، اوشت ءَ چہ واتر کنے کائیں، گپ انشاءاللہ دیمتر ءَ بریں۔